بلوچستان کے ضلع کیچ کی معروف مذہبی شخصیت، جید عالم دین اور جے یو آئی فے کے تحصیل جنرل سیکرٹری مفتی شاہ میر عزیز بزنجو کی رسم فاتحہ خوانی ان کے آبائی گاؤں پیدارک میں جاری ہے۔ اتوار کو ایف سی پیدارک ونگ کے آفیسر، نیشنل پارٹی کے مرکزی فائنانس سیکرٹری حاجی فدا حسین دشتی، سابق صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دستی، نثار احمد بزنجو، میر انور جان بلیدی، مراد جان گچکی، سابق سیکرٹری علی احمد، آل پارٹیز کیچ کے قائدین سمیت مختلف سیاسی اور سماجی شخصیات اور عزیز و اقارب نے شرکت کی۔ انہوں نے یو سی پیدارک کے سابق ناظم مفتی شاہ میر عزیز کے والد سردار عزیز احمد بزنجو اور خاندان کے دیگر افراد سے تعزیت کا اظہار کیا اور ان کے غم میں شریک ہوئے۔ اس موقع پر حاجی فدا حسین دشتی، لالا رشید دشتی اور سردار عزیز احمد بزنجو نے گدروشیا پوائنٹ سے گفتگو میں مفتی شاہ میر سے متعلق بتایا کہ چرائی ءَ دنیا شتا را درسانی ہمائیں۔ او آئی روگ ءِ سرا اللہ مارا شمارا درسان صبر بداں۔ من نہ سمجھی ایوکا منی چک بوتا، من سمجھی آ درہیں مسلمان و اسلام ءِ یک فرزندے بوتا و آئی ءَ وتی جان پہ اگر اسلام ءِ واسطہ اے وڑی ءَ داتا، منا با فخر ایں اے وڑیں چک ءِ سرا کہ اگر اے وڑیں دگہ منا 10 چک اوں بہ بی، من پہ اسلام و پہ وتی ملک و دینی واسطہ قربان کنگا تیار اوں۔ منا ہچ قسم ءِ چشیں نشہ نیست کہ منی چک پرچا جنگ بوتا۔ کہ مفتی شاہ میر ءَ گوں مئے نزیکی یک دو فیصلہ باز بوتا۔ بچہ مرچیگیں اے سوسائٹی خاص کر ادا بلوچستان تہا تو نشتگ ئے، ادا چشیں مردم پیدا کنگ صداں سال لگی۔ او منی، ترا باور کن، آ شپا ما اے حال اشکتا، من جند یک بلاہیں یک اذیتے توکا بیتگاں۔ ہر کسا کتا ای آئی ءَ اے معاشرہ تکا اے سوسائٹی ءَ را یک باسکے برتا۔ بچہ ہر مردم ادا مرچی جنجالان توکا، ادا سرکار و نے، حکومت نامے چیز نے، ادا دگرانی کنٹرول ایں۔ آئی ءَ واجکار ءِ یک بلائیں خصوصیت ہے کہ غریبے، جنیں آدمے، کسے صلاح ءِ فیصلہ ءِ شتا، آئی ءَ گوں دردمان ءَ اگاں فیل کتا، آیانی ہمراہداری کتا و آ مسئلہ تک آخر تک صلاح ءَ برتا۔ مرچی اے وڑیں مردمانی پیدا بیگ سک باز وقت جاں۔ و ای یک بلائیں زیادتی یے من گوشاں، و خاص کر یک مسلمانی نماز تہا تو آئی ءَ را جنے، آئی ءَ شہید کنے، ای من گوشاں یک بلائیں، ایشی مذمت نہ، سجے کل انسانیت ای مذمت ءَ کن۔ مفتی شاہ میر من چون دیتا، مئے کرا رستا گونڈوے بوتا، بزاں مئے کستریں چکانی حساب ءَ ہم بوتا و مئے دیما رستا و اللہ تعالی ءَ اے منصب ءَ تک، اے اندازہ تک آئی ءَ را آورتگ ات۔ و من سرپد بیں کہ اے پہ علاقہ ءِ واسطہ یک بلاہیں نقصانے بوت، پرچا آئی ءِ کرا ہمرو مخلوق وتی مسئلہ و مسائلاں آرگانا، آئی ءَ شریں طریقہ یا مخلوق ءِ مسئلہ گوش داشتاں تو مخلوق ءِ مسئلہ حل کتاں، تو اے یک نقصانے پہ ہما علاقہ ءِ مردمانی واسطہ۔ دومی یک زانتکارے، دانشورے، یک مذہبی مردمے اور شریں علم زانتیں مردمے ءَ۔ بچہ مئے کرا ما گوشیں کہ علم زانتیں مردمے چو ضائع بوگ سک گران ایں۔ آ کجا ہیں علمے بہ بی، آ مذہبی حوالہ بہ بی یا کہ اے دگہ حوالہ۔ مارا و بلوچ قوم ءَ را علم ءِ ضرورت ایں، باید کہ مئے علم زانتیں مردم چو ضائع مہ بنت۔ باز افسوس ءِ گپ۔